کہ اسم با پاکستان بند ملک کے کہ خلق پا یو بریانی پلیٹ باندیم خرسی گی پا دری زرہ روپائی باندیم خرسی گی خلق پا پندر زرہ روپائیم خرسی گی معمولی رشتہ دارے باندیم چا کم دے نظریہ لرکائی ورطوے کہ پاکستان کے سورلسنیم سوکال پسم دا حضور اغا غلامان موجود تھی کہ دا ٹول دنیا دولتنا خزانے کے راجہ مجھے نہ ٹول دنیا ظالمان کے راجہ مجھے نہ داغی ایمان خرسہ ولی شی نہ آغی یرہ ولی شی نہ آغی خرسہ ولی شی نہ داغی دا نظریہ سودا کا ولی شی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک خبر پولیس والا کا نا چاہتے سڑے را گئے غریب اور طبی مال لگا غطا چھے کم دے سو کا سفارش ہوگا نا موبائل دا دے سفارشی ہو چھے دا چاہ دا پارے کاؤ نا ہی چھے ورکا والا نا چاہ گا ٹیلیفون میں لاؤ کڑے دے نا پا گا ٹیلیفون کی اور طبی دی دے غریب دا معلومات نو چھے دا موبائل پر ریکارڈ دے اور طبی دی دی چھے مانا پس روخصہ دے کا یو بچے والا پگے گا کی ورکا پوئے گئے پہ نا مار دے دو بچے دا لگے گا کی در کو اور رسمی خبر آشوا رسمی در سر خبر در سر کونہ کدا درتا ہوا یو یار جی داسے بکو داسے بکو دام غلط خبر ادا بابا جی مبارک با فرمائیں زما تحریک با اقئی زما کم دننا خبر یا بابا حرمی حکومت سریا بل کارپن تم پتہ ہے دننا کم دننا یا بابا حری جی کم بہاری یا بابا دننا دو روخی بابا کینی تے تاس تا یو سوای وان تا بل سوای مار دے دم پتہ ہے دا فیصلہ کرے دا تے مون داس دیو پاٹے بتاورے پاٹے مون چ کم دے مایت نہیں شکولے نا خود ہم تاریخ فیصلہ کرے دا تاریخ طرف نسوک ولاڈ ان شاء اللہ تعالی ہم داوی سر ولاڈ یو او بل چا سر آغا سے مونگا نا پاٹے پا بنیاد باندے مونگ نہ کہو چھے مونگ دا سی ہوا یو نا اگر چھے دا خبر ہوا رہے دا نا اگر بھی جس صرف بس یو دریو تقریرون اللہ تا سو یقینو کہے چھے اگر دریو تقریرون اللہ پار آگا ماتا پا خوک خوک انداز کے کما فر راک کما فر راتا راک آگا دیر دلکشو آڈیر ناشناو اما تا بالکل آسان ہے ما مرکز تکال کرے ویچی جیدہ زمانی خمل کرے دے وے گئے دے باندے او دی دے گڑی رلوے فیدہ دا تحریک دا پارم پکے فیدہ دا او دے بس آباز ہمون پکارم راجی دا بدا سیموی دا بدا سیموی او مارے کے سو چکو مارے کے سو چکو چھتا خوبا نند دا خوبا چھے کم دے داؤں اے مراعات بام حاصل کے دے رگا تا پیسہ دا بام واخلے او دا پز رکے بابیا دا تحریک دا پارسوی چھے خدا تحریک دا خدا تحریک روک دی شورا دے دا خدا تحریک مشر دے اگورا ماوے نا حصول حصول لی بس کہ بابا جی کا مسئول مقرر کری دی انشاءاللہ کہ من پاگے باندے روان یوں من کامیاب یوں کرائے وہ یہ کہہ دے باندے واللہ دا پاکستان دا سیاست رخ ببدل شی کہ دا سے چکم دے خدمتگاران مونگا دے قوم لول کو چاہی پس صحیح مانو کے دے قوم خدمتو کی اور تا صدا مو آئے جدا فلانے دے دا فلانے دے انشاءاللہ شاہ دے مونگ ولاری شاہ دے مونگ ولاری ہو چھتا چانا گیلہ شکوائی بابا جی مبارک بوے کنا چھتا سے بس اکرال نو وے بے دے چکم دے فلانی سے لا دے اور تبے بچے سیاست آپ نے کرنی ہے ہم تو آپ کے پیچھے ہم تو مساجد اور مدرسے کے لوگ ہیں مسجدوں کی ہاں ہم آپ کی رہنمائی ضرور کریں گے جہاں آپ راستے سے ادھر ادھر ہو جائیں گے تو ہم آپ کو ضرور پکڑیں گے کہ نہیں بیٹا یہ راستہ غلط ہے اس راستے سے جانا زمون کو انشاءاللہ تعالی دی پس شاہ تسلی عمدہ نوجوانان دی دا بچی دی بلا خدمت کئی کا خیری دی بلا دی قوم دا خدمت کئی دی بلا دی علاقے مسائل انشاءاللہ تعالی پخت طریقے سر حل کئی چھ کم زی کے ساتھ شکایت ہو پا کم زی کے معاملہ غلط طرف روانا و انشاءاللہ تعالی آتا بچی دا قول میں ہم کو کا خیر زکا عزت مندو چھ کل نظام صحیح راشی پاگی کی بیادا سی زنہ نشتا بیا عمر فاروق سے بدرینگی ممبر باندے اور فرمائے اسم او رحمکم اللہ اللہ اندے دا باندے نراغلے او کس باسی و طریب اللہ کرے وارم خطبہ دے ناو رہوی والے ناو رہے دعوت تنوی ولے گینا زباد شاہی ما تدا سے خبرے کے تو گولی شیطہ تدا سے آور توی وائے والے وی دادم یمن نی سادرون اچر آگلی دے بمال غنیمت کے نو سادر یو یو راگلی دے نتزا پا وجود بانی دو دی مال اول دے یو سادر جواب راکا
دا عزت مندو اسلامی طرز سیاست دے مالا اول دل یو صدر جواب راکا دا نشتا چتا کا اول میٹر ریڈر وی دا دورا پیسے دکم زینا را لیا نا طول پاکستان پنی ماں گستیش را پیسے چرتا ہے سو کولی شیدہ سے نا زکا عزت مندو چی کل آغا مبارک تا خبرو شو داورتا نوی غلے کے نتا سو کے زمان رتا پوس کے دلتا بادائی کا نام فلانے ریپا ماں کو لاس واجے انتصاب بدا چلو کم فلانے بدا چلو کم ودا جواب بزما بچے در کی عبداللہ پاسی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نما ہم مبارک فرمائی آو سادر یو یو ملاو شوی دے زما بابا تا ضرورت و مخبل سادر مخبل بابا لگا فرے ناغی نفس و طویخہ اس سیدہ اس وایا مونگ دا سی سیاست قائل ہے کوئی گئے دے باندے اب انشاءاللہ تعالیٰ دا با مثال قائل نہیں کرتے ززک اتاف سویمہ چرتا چرتا نم تحریک پیو چا باندے فیصلہ کرے دا اب اگا بلار دے انشاءاللہ تعالیٰ سو اپنا روانے دا ساتھ رہتا ہوئے حضرت تصرف دانا چھوٹ بار کوئے اوٹ پیو پر چیدہ اور کوئے با تا سو ہر یا انسان بدا اس نے وقت دیر کم پاتے دے کوئی گئے پی ٹائم کم دے کار زیاد دے مونگ بانی دا ظالمان ہمیشہ یو دا سی وقت دا شیر آولی چیار تک امچے کم دے را گیرم کی را گیرم کی سوک جیلونو کی سوک یو خواہ سوک بل خواہ ناسا پدا مرحالی را شیر جوڑم نکی ستا حالان کے قدام مونگا دلتا وی او لگ چکم دے مونگا ٹیم ملو شوی نن بدا سلسلہ دا دینا کو خطری کمان دے دیرا خطری کمان دے وا نبا یو زی خالی پاتے شوی نبا مونگ داوی چھ دلتا دانیش دلتا دانیش الحمدللہ نن با مقابلہ پا بل انداز باندے وی چھ مونگا دا 10% تیارے مکمل ہو شوی بغیر دا تیار ہم دا حالت دے الحمدللہ چھ پا ہر طرف باندے واجبہ گندے شور غوغا دا خلق سرا فکر دے چھ دا سوک دی دا لبائک والا میرا دا حضور غلامان دا حضور دا عشق وفا فتاکت باندے میران کی ہم انشاءاللہ ایبا عزت مندو چرتم چھ تحریک پخبل نشان باندے کسو درو لے دے او یا لکھا سنگا چھ دلتا کے پاگا وقتی دا ٹکٹ سا مسئلہ شوی دا او بیام الحمدللہ چھ دیسے گا تاس دا ہوئی سید خلیل شاہ سے چھ دا لما دا جند و لما دا مرد چھ کم دے دا تحریک دے چھ دا سی او فیصلہ شوی دا او کم پا تحریک پا نشان باندے والا دے نشان کو تاس دا پتا دا کھا سشے دے کمی اکرین دیر خلق ہوئی را چھتا بازی وقت ایک سی ویٹر راشی کرنا ناغا شیم دا سے دے وہ یہ گئے پہ ناکسر بیا زمان گوٹو نا خراب شی اگر چھ مالا لیدلے نا دے انشاءاللہ نا برازی وہ کرین چھ دیکھا نا پا دیکھ کتاو گو رہے پا دیکھ دا کنڈا دا وہ یہ گئے پہ دا کیو دا کنڈے والا یا واغا خلے والا ہی دا سا آگی تا سوئی شاول آگا نا دا شے دے خدا دا خپل زنانو تا مخائے دا خپل آبانے مور تا مخائے اور تا اس یقینوں کہتے کہ لمنگ دا نشانونا اگستر گنا نشانونا نو پاگا نشانونو کی بازی دا سے نشانونو لکا مائکو پکی چی دا اویلی بلو دا سے نورم یو سوسی زونو دا اویلی بلو زبا واجی سر ناس تو ماغا ٹول الیکشن کمیشن نمو آگا دا غر اخکلے با گرزی دو پکی ہے دا سے نو پکی چاگا دا مونگ سرے مونگوی جاو دا ریل خلے ساجی باجی با نشاناتو دا سو باگ سر دے امیدوارانو سر گو رہے دے ناشنا ناشنا دا خلی چاہتا تا ہوڑے خو مزیدار ملو شوی دے دے راجی باجی بسی زونو ملو شوی دی او باغی پس دا ٹک ٹاک ایم جوڑی شوی دی اور دیر ناشنا نوچے دا کرین را گئے نوچے بابا جی ورطا ہوکا تا نو بابا جی کرین دیکھ دے مار دے جی دا کرین ماتا اینا ناوی دا کرین دے وہ یو خود جو سامت نام دے رڑ دے یو پاکی زور ہم دے دے وی بلگی ہر شیب ہو چتا ہی انشاءاللہ آتا ہے وہ یا ٹول گند اور دا ٹول آر سب از آنسر ہو چتا ہی اور دا با انشاءاللہ ختمائی چتا سواف نشانم یاد بھی او بیا عزت مندو نا قومی کم ویلیج نا اول خود اٹولو نا اول چی دلتا کم دا میر دا پارا دا چیرمن شپ دا پارا سفید احمد صاحب نازم صاحب دے ساس مخیطا موجود دے انشاءاللہ پا نرہ باندے با والا پا اخلاص والا منڈاو ہے خب پا اخلاص باندے ور پسی پا ویلیج ون نا کم دا جنرل دا پارا چی دے سید خلیل شاہ صاحب نشان سرد تیزو آئے درماز نشان دے اور دا سسر ایو زی لگے دلے دے نکرین سارا آلتا ہوتا نکرین کی دیچی لری وہ دلتا ور سارا یاو دے انشاءاللہ دا بیات ساتھ ہے رضان سارا ور پسی دویم چی دے نو آگا کسان نا ارشاد علی سے ادھرے گا ارشاد علی سے کرین پر نشان باننے دا کسان نا ور پسی سید امین شاہ سے راش دلتا راش دا دے یوت نوالار دے انشاءاللہ و تعالیٰ تاسو ملگری کو پیجر ہے اور پورا پورا خپل تاون بور سرکوے پورا پورا خپل تاون بکوے دے ویلیج ترینا دے جنرل دا پارا اجی سے بلیامین اجی سے الحمدللہ تاسو سپتہ دا پدے علاقہ باندے شکر دے مو پسرا پخوان تعلق دے زمان
ماتا یقینو کہ ویدا سے اگر فیصلے 50-50 کولا